لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله. ذكر أمن ہے، ذكر ہے فتح، ذكر ہے فتح، ذكر شفا ہے، ذكر ہے دوا، ذكر ہے دوا. نجات ملتی ہے اس کو یقینا کرے جو قلب سے ذكر اللہ. ذكر سے بڑھ کے نہیں ہے عمل کوئی ہے فرمان رسول اللہ. لا إله إلا الله، حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله. لا إله إلا الله، تیرے صدقے میں آقا سارے جہاں کو دین ملا بے دینوں نے.